ею попьешь, радостен труд, день хорош, даже болезнь, грусть и печаль. از زمانهای دور تا میانه‌های عصر 20 میان مردم تاجیک خصوصا مردها پوشیدن طاقی خیلی رایج بود. مردم ما به طاقی و پوشیدن آن در برابر سر و لباس توجه خاص داشتند. از این لحاظ طاقی را نیز جزء از لباس می دانند. پوشیدن طاقی یا به سر کردن طاقی میان مردم محلی فرهنگ و رسوم خاص را نیز داشت. بنا به گفت فرهنگ شناسان میان مردم آسیای مرکزی که طاقی پوشی رایج بود، پوشیدن طاقی از جانب مردم تاجیک کهن‌تر و استفادهش فراختر بوده است. وابسته به زمان البته که طرح و شکل طاقی ها تا اندازه رنگ عوض می کرد. یعنی دوزنده ماهر موافق ذوق زیبایی پرستی و دید و نگاه خود طاقی را آماده می کرد و این طاقی مثل که نه تنها برای زیبایی و آرایش بلکه نشانه شکوه و افتخارمندی صاحبش را بیان میکرد. مثل که اگر عصرهای میانه در کشورهای اروپایی میان مردان و بانوان پوشیدن یا به سر کردن کلاه از مقام و منزلت آن شخص درک میداد و پوشیدن کلاه در آن زمان خیلی مد هم بود، طاقی پوشی نیز میان مردم ما خیلی معروف و مشهور بود. طاقی یکی از جزهای لباس تاجیکان و دیگر خلق‌های آسیای مرکزی می باشد که از دوران خیلی قدیم تا به امروز عنعنه شده آمده است. طاقی نه تنها یک به معنای سرپوش یا کلاپوش است، بلکه طاقی در خود رمز و راز فرهنگی، تاریخی، اساطیری و حتی اعتقادی را هم نهان دارد. مخصوصا نقش های طاقی ها، شکل آنها معنی های گوناگون را افاده می کنند. باید گفت که استحصال کننده یا دوزنده طاقی ها در گذشته و امروز نیز بانوان چون حافظان اصلی بنیاد کننده فرهنگ و هنر و تمدن بودند و هستند. زن طاقی دوز برای آماده کردن یک طاقی همه هنر و ایجاد، ذوق و سلیقه کسبی خود را به کار میگیرد و طاقی میدوزد. متاع را انتخاب میکند، نقش را روی متاع تصویر نموده گلدوزی می نماید و باید گفت که آن نقش هایی که در طاقی ها سالهای پیش تصویر می افتند از جانب قلمزن بداهتا تصویر نمی گشتند، بلکه هر یکی آن نقش و گلها رمز و اعتقادهای خود را داشتند. طاقی ها را مادران برای فرزندهای رهدور خود با محبت مادرانه با نیت نیک می دوختند. نفر دیگر برای هدیه دوستدار خود همچون رمز محبت بیزوال خیش طاقی می دوخت و همین گونه طاقی دوزی میان مردم ما پهن گردیده است. چشمم به ره آمدن چار شده است، گلهای جهان در نظرم خار شده است. گلهای جهان را بوی کنم بوی تو نیست، صد شهر به شهر گردم مانند تو نیست. طاقی و طاقی دوزی، طاقی پوشی سنت دیرینه است و مخصوصا طاقی تاجیکستان که وابسته به منطقه گوناگون هستند و گفته می شود که قدیمترین طاقی های تاجیکی که مثلا نشانه های آریایی دارد در بدخشان، در ختلان، در وادی های زرافشان، حصار، رشت دیده می شود. در برابر دیگر یادگاری هایی که در آثارخانه مردم شناسی جمع آوری می شوند، از آن جمله به همون نمونه سر و لباس گلدوزی ها این چنین طاقی ها هم داخل می شوند. همون طاقی های گلدوزی که در گذشته بانوان اگر به دوختن چکن و گلدوزی ها مشغول بودند، باز برای همون نمونه سر و لباس گلدوزی یک چند نمونه طاقی ها را گلدوزی می کردند. اصلا هر یک منطقه هایی که در جمهوری ما مثال شهر و ناحیه های دوردستی که هستند نمونه طاقی های گلدوزی خودشان را دارند و هر یک بانوانی که بانوان زیبایی پرست چیره دستی که به دوختن چنین نمونه طاقی ها یا اینکه اصلا گلدوزی مشغول می شوند، آنها بیشتر هر یک نمونه طاقی را از روی گیاه ها یا اینکه رستنی هایی که در طبیعت زیبای تاجیکستان می روید از روی همونها نقش و گلکاری میکنند یا اینکه گلدوزی میکنند. نمودهای طاقی در سراسر کشور ما زیادند و آنها را محققان به منطقه ها وابسته می کنند. البته همین طور هم هست، زیرا وابسته به موقع جایگیرشوی و مردم محلی هر یک کسب و هنر از هم تفاوت دارد. در این ردیف طاقی ها نیست. مثلا طاقی های منطقه ختلان در گلدوزی و گلپرتایی انتخاب متاع
از طاقی‌های شمال کشور یا طاقی‌های شمال از طاقی‌های منطقه ولایت مختار کوهستان بدخشان تفاوت دارند. البته همه نمود طاقی‌های مردمی تاجیک در معنا و مضمون یک رنگ گفته می‌شوند، ولی در دخت و شکل، کسبیت، سلیقه تفاوت‌هایی را در خود دارند که این آمیزشیابی هنر از فرهنگ سالاری و هنرمندی مردمی ما درک می‌دهد. اگر مثال گیریم نمونه طاقی‌های قسمت شمالی تاجیکستان باشد، از آن جمله مثال داخل می شود چی طاقی‌های زردوزی باشند یا اینکه نمونه دیگر طاقی‌هایی که به استروشن و اصفره و مثال دیگر منطقه‌های قسمت شمالی تاجیکستان داخل می شود و هر یک هنرمندی که به دوختن طاقی مشغول می شود از رسمانچه‌های رنگه، اول وی همون خود گلدوز یا اینکه هنرمند گلدوزی بیشتر اول متا را انتخاب میکند یا اینکه در زیر وی بعدتر رشته های رنگی گوناگون را انتخاب میکند. بعد قلم زن روی همون طاقی متا اول قلم نقش گل را می آفرد و دوزنده دیگر باشد به دوختن همون گل را چگونه می آفرد، در وی چگونه رشته را باید گلدوزی کند انتخاب میکند. و چی اگر طاقی ها در شکل چارکنجه یا اینکه در شکل دایره دوخته میشوند، بیشتر نمونه خاص خود را دارند که هر یک هنرمند در 4 کنج اطراف آن باشد از متای بخمل سیاه چونین شیرازه ها را گلدوزی میکند یا اینکه به مانند مغزی علاوه میکند یا اینکه نصب میکند. اگر به نمونه طاقی های ولایت ختلان نظر افکنیم، آنها هم به مانند دیگر منطقه ها طاقی ها را اول متا را انتخاب میکند یا اینکه همون کاغذی که در زیر متا اول میگذارند یا اینکه استری که در داخل طاقی علاوه میکنند آنها و بعدتر امین با دکانهای مخصوص شیرازه ها برای طاقی ها گلدوزی میکنند. در برابر هنگام آماده گردانیدن طاقی بعد آماده گشتنش به پورگی گلدوزی شدنش، بعدتر همون شیرازه که در اطراف مثال طاقی باید نصب کرده شود همون را علاوه میکنند به طاقی. طاقی ها مردانه و زنانه میشوند، یعنی طاقی هایی که مردان به سر میگذارند از طاقی های زنانه از روی گل پرتایی، انتخاب رشته، متا و دخت تفاوت دارد. طاقی ها را در گذشته چه دختران و چه جوان پسران در جشن و مراسم ها، محفل و محرکه ها، بازار و گلگشت ها می پوشیدند. اینچنین میانی مردم طاقی را چون بهترین هدیه ارزشمند برای یکدیگر تحفه میدادند. طاقی‌های اصیل تاجیکی به تحقیق و آموزش فرهنگشناسان شکل دایرگی داشته از 4 قسمت عبارت است. طاقی‌های 4 کنجه‌ای که در شمال کشور زیاد معمول است، وارد شده از فرهنگ همسایه کشورهایمان بوده. با تاثیر فرهنگ والای مردم ما این طاقی‌ها دگرگون گشته طاقی‌های معاصر تاجیکی گردیدند، میگویند فرهنگشناسان. طاقی تاجیکی ما اصلا گرد هستند. طاقی که مثلا در نزد من هست، این نمونه یک از طاقی هست که طاقی مثلا چکن یا طاقی کلابی هم میگویند، چخیل که میبینید گرد است. و طاقی های ما عبارتند از 4 قسم اساسی. قسمی بالای آن را تاره میگویند و این قسم را گرده میگویند، گرده و تاره. همچنین از شیراز عبارت است و از درون از تر دوخته می شود. یک چیزی علاوگی هم در این هست با نام پوپک که در لهجه توپک هم میگویند. در سوخت طاقی های گلدوزی تا به نیمه های عصر 20 مستعمل بود و حتی در آثارخانه ها هست و اما بعدتر از خلق های همسایه شکل های دیگری طاقی 4 کنجه وارد فرهنگی تاجیکان می گردد و بعدتر در عصر 20 در تمام گوشه کنار تاجیکستان پهن شد. طاقی 4 کنجه اصلا این طاقی تاجیکی نبودند، اما به فرهنگ ما وارد شده تحت تاثیر نقش و نگار سنتی ما قرار گرفتند و حتی طاقی یک زمانوی تاجیکانه به وجود آمدند. در طاقی 4 کنجه البته نامهاشون اندکی دیگر هست. در طاقی 4 کنجه عادتا پوپک نمیگذارند و خصوصیت دیگری طاقی 4 کنجه این است که آنها قطع می شوند. آنها قطع شدن مثلا به کیسه جای شدنشان یا به مثلا یکان
кулбору ба ягон халта ба чизи дигар ҷоишавиашон осон аст. аммо тоқиҳои гирд қатъ намешаванд. тоқиҳои бадахшонӣ асосан ду нав ҳастанд. тоқии масалан шуғунонӣ асту тоқии ишкошимӣ ё вахонӣ. ва бояд гуфт ки тоқии вахонӣ, тоқии ишкошимӣ вахонӣ яке аз чунки зеботарин тоқиҳои ҳатто ҷаҳон аст. зеро нақшу нигорҳо бисёр зебо бо масалан кӯкҳои хеле хурд духта мешаванд ва кори бисёр мушкил ҳам ҳаст. барои мардуми мо, хусусан насли калонсоли имрӯз, тоқӣ на танҳо як пораи матоъ ва ё сарпӯш баҳо дода мешавад, балки он арзиши баланди ҳунарӣ, фарҳангӣ, таърихӣ ва эътиқодии худро дорад. миёни ҷомеаи бузургсол то ҳанӯз ҳам аҳёнан ривояту асотирҳои ҷолиб атрофи тоқӣ ва тоқипӯшӣ ба гӯш мерасад. дар гузашта рӯи тоқиҳо нақшу тасвирҳои ориёӣ инъикос меёфт, ки рамзи хоси худро дошт ва бо эътиқоди оне ки соҳибашро аз хатару зиён эмин медорад, онҳо тасвир шуда духта мешуданд. духти ҳамон тоқиҳоянд ки гулдӯзӣ карданаш, агар ба намунаи мисол тоқиҳои қисмати рашт имрӯза ё ин ки қаратоғ назар афканем, бештари онҳо тарзе духта мешаванд, ҳам аз рӯи риштаҳояшон фарқ мекунанд, ҳам аз рӯи нақшу нигоре ки онҳо гулдӯзӣ мекунанд. дар тоқие ки имрӯз дар дасти мо мебинем, дар шерозаи лаби он нақши секунҷаи дандонадор, яъне ки туморчаи дандонадор гулдӯзӣ шудааст, ки бештар онҳо мехостанд ки сари худро ё ин ки тани худро аз ҳамон қувваҳои бадӣ ҳифзу ҳимоя намоянд ва ба ҳамин хотир ҳамин намунаи тоқиҳоро гулдӯзӣ мекунанд. ё ин ки агар баъзе тоқиҳое бошанд ки дар чаҳор кунҷи ҳамон тоқи аз чаҳор паҳлӯ нақши қаламфурча гулдӯзӣ шудааст. ин ҳам ривояте будааст дар гузашта, ки ҳамон сари инсонро аз чаҳор тарафаш ҳифзу ҳимоя мекардааст дар гузашта. чизи дигаре ки дар тоқӣ дида мешавад, ин шероза аст. шероза дар тоқиҳои минтақаи хатлон бо шаклу рамзу гулпартоии хоси худ, дар тоқиҳои минтақаи бадахшон ва ҳамчунин дар тоқиҳои водии рашт дида мешавад. дар тоқиҳои шимолии кишвар ҷои шероза матои сиёҳи бахмалӣ ки мағзияш мегӯянд истифода мешавад. агар инҷо чанд қадаме ба гузаштаи начандон дур баргашта бубинем, мардуми мо бо ҳамбастагии сару либоси худ ҳатман бо нишонаи ифтихормандӣ тоқӣ мепӯшиданд. масалан, дар ин саҳна намунаи арӯсу домод нишон дода шудааст. ин саҳна хоси мардуми минтақаи кӯлоб аст, ки дар он фарҳанги маънавии мардумро дар истифодаи сару либос бо тамоми ҷузъҳои хурду калон нишон дода шудааст. албатта дар ин миён тоқӣ нақши худро иҷро мекард. мардуми шимолии кишвар ки боло гуфта шуд, бештар аз тоқиҳои шаклашон чоркунҷа истифода мекарданд, ки имрӯзҳо ин намунаи тоқиҳо бо ивазкунии нақшу нигор хеле маъмул аст. бояд гуфт, ки тоқиҳое ки мардҳо истифода мекарданд чоркунҷаи баланд ё чустӣ буд ва тоқиҳои занона чоркунҷаи давраш пасти гулдӯзӣ ё зардӯзӣ шуда буд. дар ин саҳна бошад ҷавонписар ва гулдухтари минтақаи бадахшони тоҷикистон аст, ки дар ҳамбастагии сару либос ба сар тоқӣ гузоштанд. агар ба тоқиҳои қисмати вилояти мухтори кӯҳистони бадахшон назар афканем, бештар намунаи нақшу нигор ё ин ки тарзи гулдӯзӣ кардани нақшҳои болои он бештар нақшҳои геометрӣ мешаванд дар шакли секунҷа, ромб ва дигар намуди мисол тарзи духти ҳамин гулдӯзияшон. чӣ тавре ки қайд кардем, он намунаи тоқиҳое ки буданд, бештари онҳо мутааллиқ ба охири асри 19 ва аввали асри 20 буданд. имрӯза ин намунаи тоқиҳое ки мо мебинем, инҳо мутааллиқ ба солҳои 70-80 асри мисол гузашта тааллуқ дорад, ки инҳоро бонувони шаҳрӣ ё ин ки ҷавондухтарони шаҳрӣ аз солҳои 70-80 то имрӯз ба бар мекунанд бо дигар намунаҳои сару либоси миллӣ. аз қадим тоқӣ дар ҳамаи ҷашну маросимҳо як либоси ҳатмӣ буд, унсури либоси ҳатмӣ буд. ва масалан вақте ки дар водии рашт мо аз кӯҳансолон пурсидем, гуфтанд вақте
از جانب عروس برای مثلا به خانه داماد وقتی که جهاز عروس را میبردند حتما در آنجا یک صندوق تاقی بود. تاقی که هم خانواده میدوخت، همسایه ها میدوختند، هم به طریق کمک هم مثلا یا میخریدند. یک صندوق تاقی میبردند به خانه داماد. وقتی که دوستان داماد، خویشان داماد می آمدند به آنها یک تا از این تحفه میکردند، تاقی تقدیم میکردند. چرا؟ تاقی این دولتی سر به شمار میرفت. در گذشته تاقی پوشی برای همه مردها اساساً حتمی بود. در سر دسترخوان ما خودمون بچه بودیم سالهای 70 80 در سر دسترخوان بی تاقی اجازه نمیدن. کلانسالا میگفتن حتما پوش. دخترها حتما رویمال میبستن، البته رویمال خرد میبستن، کلانسالا رویمال کلان و بچه‌ها مردها تاقی پوشیده می نشستن. البته این جنبه مثلا گیگینی هم دارد که موی مثلا به دسترخوان نیفتد. با جهانی شوی تمدن و فرهنگ ها و گسترش آیین و رسوم ها دگرگونی در سر و لباس به کلی عیان است. تا امروز تاقی پوشی، تاقی دوزی و استفاده تاقی ها البته که میان مردم ما به نظر می رسد، خصوصا مردم دهات، ولی نه دیگر آن تاقی های با اصالت و شکوهمند، بلکه تاقی های نمود ساده دیده می شود. گله فرهنگشناسان نیز در استفاده تاقی چون گذشتگان خود و احیای هنر و عنعنه نیاگان از آن است که صفت و نقش و نگار گلدوزی شده روی تاقی های امروزی ساده و بی‌مضمون گشتند که این باعث نگرانی است. امروزها ما چی منظره را میبینیم؟ امروزها در ولایت سوخت اساساً تاقی های چستی. تاقی چستی یعنی ما چستی میگیم یعنی تاجیکان فرغانه و اون عنعنه با کانی بادام و اسفره پیش از همه آمده است و در اسفرهای کانی بادام و بعد در استراوشن خوجند خیلی تاقی دوزان زیاد داریم که تاقی های چستی رو با نقش نگاری دیگرتر به وجود آوردند. امروز ما عنعنه اسلوب شکلش با چستی مانند اما نقشهایش فرق میکنند. این تاقی های چستی حتی در وادی حصار و ختلان هم خیلی گسترش و پهن شدند و تاقی که امروزها در ختلان دوخته می شوند تاقی گلدوزی و چخیل که نمونش پیشی ما ایستاده است، اینها هرچند که عنعنه‌های پیشینه را حفظ کردند اما در مورد صفت و نقش و نگار یک اندازه از اصالت دورتر رفتند. چخیلی که میبینید در اینجا مثلا اون نقش و نگارهایی که پیشتر بود کمتر اینجا تصویر یعنی ساده شده است. مثلا در تاقی قدیمه کلابی ما نقشی گل خار را میبینیم که او برای حمایه یا دفاعی همون صاحب تاقی دوخته میشد. نقشی گل آتش که او هم خیلی قدیمی است، از دوران قدیم. نقش گل آفتاب بود. خب اما آنها بینید چخیل با یک گلکای ساده بابونه مانند شدند. این سرخی که در نقشی که در اینجا میبینید در اصل این گل انار بود، شکل انار بود و ساده شده در این شکل آمده است. تاقی هایی که در خود حقیقتا هم اصالت و فرهنگ و زیبایی و اعتقادهای سنتی را دارند، امروز ما تنها در آثارخانه های مردم شناسی می توانیم دید که با زحمت مردم شناسان از منطقه های گوناگون کشور جمع آوری گردیدند. این هم با شرافت آن نفرانی که به تحقیق و آموزش حیات مادی و معنوی مردم مشغول بودند و امروزیان کار آنها را ادامه داده ایستادند. چون این نمونه تاقی ها را در آثارخانه مردم شناسی می توان دید که پیشنهاد تماشابین خاص و عام گردیدند که مردم ببینند و از نیاگان زیبای آفر و فرهنگ دوستدار خود بیاموزند. طور گفتیم امروزها نیز تاقی پوشی به نظر می رسد، ولی هنگام جشن و مراسم های ملی از جمله نوروز عجم. اگر تاقی جزئی از فرهنگ معنوی مردم تاجیک است و تاجیکان را در گذشته و امروز مردم فرهنگ سالار کشورهای دنیا با این تاقی زیبا و شکوهمند و تاریخی می شناسند، پس احیا و معرفی دوباره‌اش به دست هنرمندان زیبایی آفر، دوستداران تاریخ و تمدن، عنعنه و رسوم و آیین
یعنی ما ساکنان است که طاقی را به سر گذاریم، افتخار از فرهنگ خود کنیم و معرفگر سنت و آیین و تمدن کهن خویش باشیم.